وکیل آل عمران، مصور غم، تاجدار حرم، نواسۂ رسول، گوشۂ جگر بتول، جناب حضرت امام حسین دے مومن و مداح سئیں ڈاکٹر عاشق صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے اللہ پاک کنے دعا ہے، اللہ پاک ساݙے بھرا تاج محمد تاج دے رزق حلال وچ برکت عطا فرماوے۔ آمین، آمین۔ انہیں کوں ہمیشہ نال بچاں دے شاد و آباد فرماوے۔ تساں اساں سارے دوستیں دا نیک ارادے نال اتھاں ٹر آوݨ اپݨی بارگاہ وچ عبادت وچ شمار فرماوے۔ آمین۔ تے دوستو، فضیلت اہل بیت بیان تھیندی پئی۔ تے تساں شاید شبینہ سمجھی پیو جو اکثر دوست چپ ہو۔ علی دے ذکر تے، علی دے فضائل تے خوش تھی پووݨ، واہ واہ کرݨ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے مختصر جہیں حاضری۔ مکمل پڑھݨے جو مائک۔ قبر دا ݙیوا ہے ولا علی دی۔ واہ۔ بے شک۔ قبر دا ݙیوا ہے ولا علی دی۔ قبر دی تیاری میں کر کے سمداں۔ علی دے دشمن تے روک لعنت ہزار واری میں۔ نعرۂ حیدری۔ اور کیڑھا لعنت دے ݙا دا کتلا ہے۔ واہ، واہ۔ یقین ہے لعنت اے تول گھنسی۔ واہ، واہ۔ کیڑھا لعنت دے ݙا دا کتلا ہے۔ یقین ہے لعنت اے تول گھنسی۔ جیڑھا ہے دشمن مولا علی دا، اوہو تاں لعنت دے جھول گھنسی۔ واہ، واہ۔ اور توں سکھݨا لعنت دا مینہ وساویں، توں کہیں وی بندے دا ناں نہ چاویں۔ ولا وی ݙیکھیں اے لعنت عاشق علی دے دشمن کوں ڳول گھنسی۔ واہ، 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 واہ۔ نعرۂ تکبیر! اللہ! نعرۂ تکبیر! اللہ! نعرۂ رسالت! یا رسول اللہ! نعرۂ رسالت! یا رسول اللہ! نعرۂ حیدری! یا علی! نعرۂ حیدری! یا علی! بہت اچھے، بہت اچھے ڈاکٹر صاحب، بہت اچھے۔ توڑے بے رتا ہاں تیں توں ٹھیک ہاں۔ توڑے بے رتا ہاں تیں توں ٹھیک ہاں۔ میں لنگھݨا ستا ہاں تیں توں ٹھیک ہاں۔ علی دے دشمن کوں کتے آکھے، میں توڑے کتا ہاں تیں توں ٹھیک ہاں۔ واہ، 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 واہ۔ نعرۂ حیدری۔ شعر ولا پڑھو ڈاکٹر صاحب۔ واہ، واہ، واہ۔ توڑے بے رتا ہاں تیں توں ٹھیک ہاں۔ میں لنگھݨا ستا ہاں تیں توں ٹھیک ہاں۔ علی دے دشمن کوں کتے آکھے، توڑے میں کتا ہاں تیں توں ٹھیک ہاں۔ بے شک، بے شک۔ اور سب توں وݙی منت ݙینا۔ سب توں وݙی منت ݙینا۔ کامیابی دی سند ݙینا۔ ہے کوئی نام علی دا چاوے، میں بہلول جنت ݙینا۔ واہ، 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 واہ۔ ولا شعر پڑھو، واہ، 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 واہ۔ سب توں وݙی منت ݙینا۔ واہ، واہ، واہ۔ کامیابی دی سند ݙینا۔ واہ، واہ، واہ۔ ہے کوئی نام علی دا چاوے، میں بہلول جنت ݙینا۔ واہ، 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 واہ۔ اور ناز بے نیاز کوں بھاݨے جیہا۔ واہ، واہ۔ ناز بے نیاز کوں بھاݨے جیہا، او بے نیاز حسین کوں ݙتے۔ واہ، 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 واہ۔ نبیاں جیں تے ریس کیتی ہے، او انداز حسین کوں ݙتے۔ واہ، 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 واہ۔ اور کہیں نبی کوں رب نہیں آکھیا، توں سردار ہیں جنت دا۔ سارے انبیاء چھوڑ کے اللہ اے اعزاز حسین کوں ݙتے۔ واہ، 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 واہ۔ حسینیت زندہ باد۔ حسینیت زندہ باد۔ حسینیت زندہ باد۔ نعرۂ حیدری۔ ایں پاس دا ہاں، اوں پاس دا ہاں۔ ایں پاس دا ہاں، اوں پاس دا ہاں۔ کیا آکھاں میں، کئیں آس دا ہاں۔ اے ڳالھ کوئی عاشق تھوڑی نہیں، میں نوکر پاک عباس دا ہاں۔ واہ، واہ، واہ۔ بھلا شعر پڑھو، واہ، واہ۔ علی دے ناں دی اے عین ٹھیک ہے۔ اے 12 چولیں دی لائن ٹھیک ہے۔ یزید تیݙا تیکوں مبارک، اساکوں ساݙا حسین ٹھیک ہے۔ نعرۂ حیدری۔ اور میݙے رلے بݨا کے کھڑ ڳئے جو 12 چولیں دی لائن میݙے۔ واہ، واہ، واہ۔ میݙے رلے بݨا کے کھڑ ڳئے جو 12 چولیں دی لائن میݙے۔ واہ۔ اسم جیندے دی ابتدا وچ ہے حرف پہلا جو عین میݙے۔ واہ، واہ، واہ۔ اور حسین والے کوں جیلھے عاشق بہشت ونڄݨ دا حکم ملسی تاں بندے بندے دے منہ سݨسیں حسین میݙے، حسین میݙے۔ حسینیت زندہ باد۔ حسینیت زندہ باد۔ باواز بلند صلوات۔ اللہم صل علی محمد۔ اور او بے نیاز ہے، میں ذکر اوندے ای بے نیازی دا چاتی رہی ہاں۔ واہ، واہ، واہ۔ او بے نیاز ہے، میں ذکر اوندی ای بے نیازی دا چاتی رہی ہاں۔ میں بے نمازی دا ناں نہیں چاتا، میں ناں نمازی دا چاتی رہی ہاں۔ اور اے کیا مجال ہے دوزخ دی بھا دی، جو میݙے ہتھیں کوں جلاوے، تھوڑی ڳالھ ہے جو ہتھیں اتے علم غازی دا چاتی رہی ہاں۔ واہ، واہ، واہ۔ بسم اللہ عاشق صاحب، بسم اللہ۔ اور علم کوں گھر تے لا ݙتی، کرم ہیوی عباس دا۔ واہ، واہ۔ علم کوں گھر تے لا ݙتی، کرم ہیوی عباس دا۔ درود دے جو لائق ہے، حرم ہیوی عباس دا۔ بے شک۔ اور حشر دے ݙینہہ جو چھاں ہوسی، او کئی پپل دی چھاں نوی، او چھاں لواء الحمد دی، علم ہیوی عباس دا۔ واہ، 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 واہ۔ اور اوں در اتے ارداس کر، ولدا ملے ارداس دا۔ اوں در اتے ارداس کر، ولدا ملے ارداس دا۔ عباس کوں چا پیر من، ٻوٹا پھلے ہر آس دا۔ واہ، واہ، واہ۔ اور عاشق جگر توں چاہندا ہیں اے گھر تیݙا جنت بݨے، ایہو ہے گھر جنت تیݙی، علم چلا عباس دا۔ واہ، واہ، واہ۔ نعرۂ حیدری۔ اور کجھ دوہے دے شعر۔ بسم اللہ۔ میں اپݨی ساری نسل مکائی اے، نماز تیݙی میں نی بچائی اے۔ میں اپݨی ساری نسل مکائی اے، نماز تیݙی میں نی بچائی اے۔ بیمار اکھیاں جو رت ودھائی اے، نماز تیݙی میں نی بچائی اے۔ جزاک اللہ۔ اور قاتل تاں خنجر چلیندا رہ ڳئے۔ قاتل تاں ساہیاں کڈھیندا رہ ڳئے، خنجر کوں ڳل تے چلیندا رہ ڳئے۔ معصومہ چپ کر کے ݙیہدی رہی اے، نماز تیݙی میں نی بچائی اے۔ واہ، واہ۔ اور ہے سہرے پاوݨ دا ویلھا آیا، میں سہرا اکبر کوں نہیں پوایا۔ جوانی اکبر دی میں لٹائی اے، نماز تیݙی میں نی بچائی اے۔ جیوو، جیوو۔ اور لاشاں تے گھوڑے ریہے بھڄیندے، جیویں کوئی قاری قرآن چیندے۔ میں لاش قاسم دی ایویں چائی اے، نماز تیݙی میں نی بچائی اے۔ اور پیو تاں پتراں کوں سہرے پیندے، پیو نی پتراں دیاں لاشاں چیندے۔ میں قبر اصغر دی خود بݨائی اے، نماز تیݙی میں نی بچائی اے۔ اور عرب دی ملکہ بتول ڄئی ہئی، جو گھر توں ٻاہر کݙہیں نہ آئی ہئی۔ او رسیاں پا تے بازار ڳئی اے، نماز تیݙی میں نی بچائی اے۔ اور جو آہدی عاشق بھیوان کھڑی ہئی، جو 122 رلا تے ڳئی ہئی، وطن تے 12 رلا کے آئی اے، نماز تیݙی میں نی بچائی اے۔ اور اے دوہے دے کجھ شعر کہ خنجر بے دردی دے نال وہہ ڳئے، پتہ نہیں کیویں حسین سہہ ڳئے۔ ہائے ہائے۔ بے دیناں سینے ہے سانگ پوڑی، جیں ویلھے اکبر ہے زین چھوڑی۔ کمر کوں نپ کے حسین ٻہہ ڳئے، پتہ نہیں کیویں حسین سہہ ڳئے۔ اور کتھاؤں قاسم دا سوہݨا چہرہ، کتھاؤں ڳانا، کتھاؤں سہرا۔ غریب رو رو کے چݨدا رہ ڳئے، پتہ نہیں کیویں حسین سہہ ڳئے۔ اور او دھی نماݨی ولا نہیں منگیا، کہیں دی پاݨی ولا نہیں منگیا۔ جݙاں اے تت تھئے عباس رہ ڳئے، پتہ نئیں کیویں حسین سہ ڳئے۔ اور غازی دے نکھڑݨ دا درد کھا ڳئے، حسین عاشق کمر نوا ڳئے۔ تے پیچ پڳ دا وی سر توں ڈھہ ڳئے، پتہ نئیں کیویں حسین سہ ڳئے۔ نہ تیریں ساݙے سینے کوں چکے، نہ ساݙے سینے کوں تیریں چکے، نہ ساݙے دھیریں دا ݙاج رکے۔ نہ قید بھیݨیں دے نال تھئے ہیں، نہ ہیٹھ بھوئیں پامال تھئے ہیں۔ نہ کفن دے کیتے لاچار تھئے ہیں، نہ سانگیں اتے سوار تھئے ہیں۔ نہ ساݙا کہیں مکاݨی روکے، نہ ساݙے گھر دا کہیں پاݨی روکے۔ نہ ساݙے بھیݨیں دے خیمے جلین، نہ ساݙے دھیریں تماچے جھلین۔ نہ ساݙے بھیݨیں کوئی رسیاں پاتن، نہ اساں پتریں دے لاشاں چاتن۔ حسین سب کجھ لٹا تے پھر پئے، اے دین ساکوں تاں مفتا مل پئے۔ واہ۔